دوستا سلام، در کجایین؟ خدا شمور وقت خوش کنه، نگاه کنه، جور باشین. دیگه خوش آمدین در ای برنامه از مو. مو اول خدا را ما آتاشه نمتینم بگیم شمو باشین. سبید مخری؟ نه، آدم که پیر شد. مو صبا اول خدا را عیدی کالای کبری گل را میدی، دیگه رواج هم جاگیر گوشه آغیل را کوینی. دیگه بیم خو مزک جان قصبیرین منک کنن، مور بوشه. مثلا کچالو قورمه نی. کنجغه لوبیا هم کنی. آره، لوبیا، نخود است، نخود هم کنی. دیگه قنجغه از مو باشین، خدا کنه که مو خلاو نشن از پیش بیرگو. خله پلاو تیر شنه، خلاو شنه. چون منظور سنجانه اما. همی کجا میگرده خلم زی موتور؟ خب؟ یعنی گشت نشنه، ما ترس می‌خورم. بنده نوبت در ما. سلام دوستای عزیز، خدا کنه جور وقت خوش باشید. خوش آمدید در برنامه از مو. تشکر که شما تا همیشه تا آخر ویدیو قد از مو هستید. لایک، سابسکرایب کنید، کامنت بدید. دیگه گفتی بکم که صبا اول از خدا را عیدی کبرا جان را بدی. تا آخر ویدیو باشید، کالای کبرا جان سل که شما خوش میه نمیه. انشاءالله. اگر خوش شما آمد، ما آبستم منزو بلدی، نه؟ آره، تو قدر گفتی توم بری نشد دیگه، نه؟ آره، مار بکم گفت اک بری خیر توم خوش کو، ما نشد دیگه، خانه یک کار آمد، از او خاطر از ما رفته نتنستم. سلاقه بکم سل کد که بکم پیرو چی چیرخم پیرو خوش کده. ما که یعنی تو یک دانه باشد، ما مفهموم نه. در دکان بری ما تیسنر کدم توخ کنم دل بیروم شم. توغنم اویش خوبه، اویش خوبه، از وقت او پیرو رنگ بردم در دخترون خیاطی. مندنش. چیز آوردی الی؟ نه، نه. اویش سلا. ایش دسترخوان ما زینی بردن، موقع اکتا گری داد. خب. اونگه بر دیگه. خب، آره دیگه، شما سل کد که گوخرشی کمه، نیه، چقم هستن. اگر کم بود بگید خیرم بایی بکی. شاید کم نورده شی دیگه، خوب. نه، کم نوردی اول. آره، پورا ورده دیگه، تا آخر ویدیو باشه. میثم جان را نگاه کنه، خدا ایمان بدیه دردی بچکن خو، خدا دخترون شی هم آسوده کنه، یک خانه خوب سرکارش کنه، بچکن شی را مفت خوش کنه که روپی را یک ده. الهی آمین. دختر بیچاره. روپی را یک ده که خودگون چون بیگرین. مقصد دیگه نفس کشنده یه، مو اون گرفتار گرفته دیگه، ایلای نکده، نظر خوبی دیگه. بسم الله الرحمن الرحیم. ما هم سلام عرض نم بلده بینندهایی که همی ویدیو رو سیل نه، دوستایی که از هر گوشه و کنار دنیا ویدیوهای از مور سیل نید. خدا شما را جانی جور، سلامتی، وقت خوشی بدیه. استاد توضیحات را آبه من خدا آبه محمد زکی داد. دیگه شما هم کامنت های خوره یا نظرات خوره در پایین ویدیو ثبت که همیشه پیشنهاد اگر دارید، انتقاد اگر دارید، مو انشالله را که هم انتقاد پذیری، هم دیگه کامنت هاشون را می‌خوانی، نظراتشون را همیشه پایین ویدیو که ثبت نید متوجهی. زنده باشین. دیگه از اینکه نمیشه کلگی را در جواب پیامایش را بدی، به مو خاطر فقط که میخواندی یک لایک و یک قلبک می‌زنی و مو بفهمید که نظرشون بخوانی. اگر لازم دیدی باز انشالله را که جواب میدی که اینی خورو امزی نه، خیر، چش درد نست. خوش برادر. خو دیگه از مو مشکلات اینترنت هم است دوستا. ما گوش کدوم دیگه، انیق دیر خانه آقای سلخشور بودم دیگه. خوب پیامایشون جواب میدیه، شمو زنگ می‌زنین، خدا شمو نگاه کنه. اینجا از مو دیگه یک منظور سنجان مو را امور دشه و میشین نه دیگه. آره، میرزا حسین که استم خوبه نه؟ او هوشیارتره، ای بیچاره. جای از وا خالی دیگه نیه، خیر، اول دل خو باد نکن. خدا روز باشد پس کو لگین جمع خوش. دیگه ای دیرم بد نگین دیگه که آبه میثم بیچاره پیسه دبل ریگده. مقصد ما او تو سرم درک نشده، خیر گرفتون چکدون دیگه. خو هر کس نظر دمو رسم رواج منطقه خو میگره دیگه، نه؟ آره دیگه. نه، بیری شوق در خسر مادرش باشد، نظر مقدر میگره. خیر، پروا ندارم. نه دیگه، مادرم چیزی اولاد خو نیه دیگه، شاید ما در نظر خو میگیم خوبه دیگه. خب، مای مال دیل کم گوت گوت مونه که اینیا گفت خلو نشنه، امیتی که ما گرفتار شدم که میز پیشم، راستی که خلو نشنه. خب، بسم الله الرحمن الرحیم. دوستا، اینجی که است مو اولچک ندره، ده ای رقم مو موفامی که مو قس نفره مو قشیو کنی. صحیح. ای دو. آره. ای سه. ای چهار. خو دیگه دوستا، نان از مو پخته شد. آره، دیم تندور شم شد. آه، شده دیگه. وقت خوشی اونجا چندن تیک ده، بلده امزو دو نفر به چهار گور بیده بکفته، بلده ازمو بیتی. ده کو نان خوشک خورده نمشه، کمک تکی باشد خوبه. کار یوری و کو فرقه، کو رقم باشد کار شی شخه دیگه. کو تکی های تم قابوش ده بخیره. اینه شده به که بشت می‌کنی. خو خیر دیگه. نه، کمک زرد کو ده کو بوره. هم یخ که شد نان سفید میشه. دوستا، خدا شمور نگاه کنه دیگه. نان ازمو نیشم ده وقت خوشی پخته شد. ما وابه مخمزکی جان اینجی کتیم نان پختگر دیگه. گفتی او پرپیچه دره کم تیزترم جا دیگه کارار کنه. مو اینجی نان پخته دی. اینالی دیگه از وقت به مخمزکی اول خدا را آشپز میشه. مو دیگه که ما ته دلایم گرگور نزختی. شاگردایش میشی. پنج قسم باشین، خدا غیل وخت خوش کنه، از وقت کوینی. اگه کاگم ده، اونو کارگرای ازمو به چارگو، اونو خوب دندو دره، خدا وار نگاه کنه. هر کس ده کو موره دیگه، او روزای کوریش با خبر کنه به چارگو. خب، بیننده بس تخم ما او قریبه بخیر که جوش می‌کنه. ما شیو کنیم دیگه. بلدن دعا کنید که ما شرم نشنم، میخوام دیگه روز کنم. خب فرزانه جان، اگر تو کامرامن شو که مو کبرا جان برنج شو کنی. بیا. گوشت کمک جوش دیگر سر. خب، بله، او جوش کده، خوب قشنگ جوش می‌کنه. آه، چرا؟ چوب می‌کنی؟ آره، آماده شد. بیا. چوب کو، چوب بسیار. خب، اینجا بلو. بگیری که شو کنی. بسم الله. متر تکی بگیری، بیرون چی نره. بشت، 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 بشت. اگر می‌تونی اوسا بر، ما یه جسو بر. دیگه شما دعا خیر می‌کنید که امروز خلو نشنه، خوب قشنگ پلو بایه. فرزانه جان، امو دبیر بیدی ماره؟ بوره ده کجا شد؟ بوره هم اونجا. ایچی. خب. کبرا جان، بیگرشی. البته ای برنجا زری وطنی دیگه، از او دویدگی برنج که بلده پلاوه. خوب خبر نداره، گفته من دفعه که بخیر. مو گفتی کی بازی سر چونی؟ ها؟ دیپسا چونی؟ آره. بشت. اما خد برنجا گفتم که پلاو مزه امو چشی موره، البته که اوت که دم پخت مزه دره، باز در پلاو مزهش موره، باز بوره کم سرچی منم که برنج کم مزه خوب شی بیدی. مونده تو شما تا آخر ویدیو باشید که مزی اما که ما یه امزو سوال منم دیگه، اما که ما پلاو مزه میدیه نمیدیه. رضا جان، قافکی رو بیگر کم از این بالا ازی. بزنم جگه برین نتنگ. نشت کم شده دیگه، دیگ بندازی. دیگه دیگ کم من نظرم سر اینجا گیش تنگ. بسم الله. بس، بس. بشت که دنظرم که گیش تنگ. کم زیاد شد. کبرا جان، یک ترمز آو جوش از خانه بیر. زعفران خیلی خوب شمینه دیگه، زعفران که متاسفی نداری. از هم خوب شمینه. بوره رنگ مونم دیگه. اثر از او که مقرر رنگ کرد نه؟ آره، از او رنگ کرد که کم خوبه نه؟ این خوشمزه منه. ما این بلد هستم. اینا شخنی قدر دلدغک داره. پس بر محمد زکی جان. این خیلی خدا کنه خوب شده. دیگه ده کار نبود؟ سخت میشه. خب، بیرون دوش می‌دیدم که یک دانه جای نشد، دیگه ندم کن. دیگه اینو بخیر میشه، پر میشه.